قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وتی دوستیں لوگی بی بی عائشہ ءَ را ہمے دعا تلقین فرمائیں، اللهم إنك عفو تحب العفو فاعف عني۔ او ربا، او منی پروردگار، تو معاف کنوکیں ذاتے ئے، ترا معافی پسند بی۔ اللہ تعالی معاف کنگ ءِ صفت انتہائی دوست بی۔ وتی بندہان بھی ہمے صفت تلقین کتا کہ یکی دومی ءَ را درگزر بکنے، معاف بکنے۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ سربرا وھدی کہ منافقیناں تہمت جا، پروپیگنڈا کو، واقعہ افک پیش اتک، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک سفرے ءَ شتگ ءَ جہادی، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ نام در اتکگ ءَ، واجہ ءَ بی بی عائشہ اے سفر ءِ تہا برتگو۔ واجہ ءِ عادت مبارکہ بوتا کہ واجہ سفر ءَ شتا، گڑا وتی لوگیانی درمیان ءَ قرعہ اندازی کتا، ہر کسی نام در اتکا ہمائی ءَ را سفر ءَ برتا گو۔ آیانی تطیب خاطر ءِ واسطہ، دل ءِ وش کنگ ءِ واسطہ، حالانکہ سفر ءِ توکا برابری و انصاف ضروری نہ انت۔ اگاں کسی ءِ دو سے لوگی انت، آ سفر ءَ رو، آئی ءِ مرضی، کسی ءَ بارت گوں یا نہ بارت گوں۔ ادا برابری، ادا عدل سفر ءِ توکا ضروری نہ انت۔ بلے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ وتی لوگیانی دل ءِ وش کنگ ءِ خاطرا یکیارا انتخاب نہ کتا، بلکہ آیانی درمیان ءَ قرعہ کتا، ہر کسی نام در اتکا ہمائی ءَ را برتا۔ تو اے سفر ءَ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا واجہ ءِ ہمراہ بی۔ بی بی فرمائنی، یک جاگہے ءَ مسلمان قیام کناں، واجہ ءِ حکما چی، تو ما قضائے حاجت ءِ واسطہ رویں، منی ہار کہ منا گورا انت آ گار بی، اے یک امانتے کہ ما یکے ءِ کرا پچ گپتگ، غالباً وتی گوار ءِ کرا پچ گپتگا۔ پرچہ عربانی توکا اے عادت ءَ کہ جاگہی ءَ شتاں، گندوکی ءَ شتاں، یکی دومی ءِ زیورات پچ گپتاں، یا سوری ءَ دومی ءِ زیور استعمال کتاں۔ انچو مئے بلوچ چاگرد ءِ توکا ہوں رواج انت، زالبول یکی دومی ءِ ساماناں آروس ءِ موقع، گندوک ءِ موقع پچ گراں، عاریتاً استعمال کناں و پدا آئی ءَ را دینت۔ عربانی توکا ہوں اے رواج ءَ۔ تو اے ہار چو کہ امانتی ءَ پدا قیمتی ءَ، بی بی فرمائنی کہ گار بوت۔ ہمودا جاگہی ءَ کپت، من کہ ایشی ءِ پٹ و لوٹ ءَ شتوں بغیر حال دیگ ءَ کسی، پرچا پردہ ءِ حکم اتکگ ءَ، من کہ واپس کائیں مسلمانانی لشکر ءَ کوچ کتا شتگاں۔ من پریشان بوتوں، بلے ہمے جاگہ ءَ نشتوں کہ واپسی ءَ اے منا کہ اودا نگنداں یک منزلے ءَ، گڑا پدا ہمے جاگہ ءَ کایاں۔ تو ہمدا من نشتگ اتوں، تہنائی ءَ حضرت عبداللہ بن معطل رضی اللہ تعالی عنہ، حضرت صفوان بن معطل، اے صحابی ءَ اے اتک، اے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ قافلہ ءِ آخر ءَ مقرر کتگا کہ تو رندا بچار، چیزے پشکپتا یا چیزے گار و گور انت تو ہمائی انتظام ءَ بکن۔ ایشی ءَ اتک منا دیست، پجاہ آرت، انا للہ و انا الیہ راجعون ونت۔ و دیما را آنگو کت، پدا اشترا را جوکینت، ما اشترے سوار بوتوں۔ داں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا اتکاں، نوں منافقاں موقع رسے حضور پاک صلی اللہ علیہ وسلم ءِ اذیت کنگ ءِ واسطہ، واجہ ءِ عزت ءِ سرا حملہ کنگ ءِ۔ تو نعوذ باللہ خاکم بدہن، آیاں بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا تہمت جا حضرت صفوان بن معطل رضی اللہ عنہ گوما۔ تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، ما اے قصہ چہ بے خبر اتوں کہ مدینہ ءِ منافقاں چونیں آسے روک کتا یا بازارے گرم کتا، بلے بزاں میتگ ءِ مردمانی توکا پروپیگنڈا بوگا انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اوں گوشاں اے گپ کپگا انت۔ تو ما اے عادت ءَ سرپد نیتوں۔ یک رندے ما وتی ترو ءِ گوما، ام مصطح ءِ گوما، قضائے حاجت ءَ شپا روگا اتاں۔ فرمائندی کہ مئے عادت بوتا جنگلا کہ ما دور شتگاں قضائے حاجت ءِ واسطہ۔ ما وتی لوگانی کرا لیٹرین، بیت الخلا نہ بنائینتا کہ بو کناں مردما تکلیف بی۔ ما دور شتگاں قضائے حاجت کتا، آ ہوں روچے یک رندے ہما عادت ءِ مطابق۔ مغربا بعد حضرت ام مصطح رضی اللہ تعالی عنہا ءِ گوما من روگا اتاں قضائے حاجتا۔ تو حضرت ام مصطح رضی اللہ تعالی عنہا واپسیا وتی چادر ءِ تہا اڑت، آئی ءِ دپا چہ دعائے در اتک وتی چک ءِ بارہ، مصطح ءِ بارہ، کہ مصطح گار بہ بات یا آئی ءَ را کلام بہ جنات، انچیں لبزے آئی ءَ استعمال کو، بددعا ئے۔ تو من گوشت کہ تو اما وتی چکا پرچا بددعا دئے؟ اے و بدری صحابی، نیکیں انسانے۔ تو گوشتی تو سکیں سادہ ایں مردمے ئے، تو تننگتی گونڈو اچا سہی نہ ئے، بیا بازار اے پیما تئی بابتا پروپیگنڈا بوگائیں، او منی چک ہوں متاثر بوتا اے گپاں چی، ہمایانی گپے سربرا باور کنگائیں۔ گوشی منی و جان ہمدا ایر رت، من لوگا اتکوں، پریشان اتوں، منا تپا گپت۔ ما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا اجازت طلب کو، واجہ من لوگا رہیں، واجہ فوراً منا اجازت دا، من وتی لوگا شتوں۔ نو فرمانی اے دورانا کہ منی طبیعت شر نہ بوتا، گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم لوگا کہ اتکا، منا جستی کتا، کیف فیکم، کہ تو چون ئے، تئی طبیعت چون ئے؟ یعنی زیادہ منا واجہا مہر و دوستی نہ داتا، من چو کمو محسوس کتا، بلے نزانتا وجہ چی۔ و آخریا کہ من سرپد بوتوں، لوگا شتوں، دو سے روچ گوست۔ نو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم پدا منی کرا ات۔ و گوشگا لگے، مات نشتا، پت نشتا، او عائشہ، اگاں تئی دستا چی غلطی بوتا، کوتاہی بوتا، اللہ تعالی ءِ کرا معافی بلوٹ، استغفار بکاں، رب العالمین معاف کنوکیں ذاتے۔ اگاں تو بری ئے، تو پاک ئے، گڑا اللہ تعالی ترا پاک کا، تئی براتا ظاہر کا۔ بی بی فرمائنی کہ ما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را چی جواب بدئیں؟ ما وتی ابا جان ءَ را گوشت، ابا تو جواب دے۔ ابو بکر صدیق، آئی ءِ چم ءَ ارس رچگ آینت، گوشتی، من چی جواب بدئیں واجہ ءَ را، من نزانی۔ ماتا را جست کو، اماں تو منی نیمگا چی جواب دے؟ ماتا گو ما چی جواب بدئیں؟ ما نزانی۔ آخرا بی بی عائشہ فرمائنی، من گریوگا اتوں، منی چمانی ہرس ندارگا اتاں مائیں۔ نوں اے گپ اشکنگا گوں منی چمانی ہرس بند بوتاں۔ ما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را گوشت کہ ما پاکوں، اگر ما ہمے اقرار بکئیں کہ منا چہ ہچ پیمیں غلطی و گناہ سرزد نہ بوتا، شمئے گوش انچو پر کنگ بوتگاں کہ شما باور نہ کنے۔ و اگر من بگوشیں کہ منا چی غلطی بوتا، حالانکہ منا چی نہ بوتا، شمئے انچو ذہن بنائینگ بوتا، شما منی تصدیقا کنے۔ و منی مثال حضرت یعقوب ئیگیں، یوسف ءِ ابا ئیگیں، انچو کہ آئیا گوشتگا، انما اشکو بثی و حزنی الی اللہ، کہ من وتی غم ءَ، من وتی پریشانی ءَ من وتی رنج شکایتا اللہ کرا کئیں۔ واللہ المستعان علی ما تصفون۔ انچو کہ یعقوب علیہ السلام گوشتگا کہ شما ہرچی کہ گوشگائے، اے درسینانی بارا ما اللہ کرا مدد طلب کئیں۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ من یقینا کہ اللہ تبارک و تعالی وتی محبوبا را منی بارہا ضرور نہ ضرور صفائی داں، بلے من اے گمان نیست کہ منی بارہ اللہ قرآن نازل کا۔ من گو بلکہ واجہ وابی گندی، یا اللہ تبارک و تعالی واجہ را کجام بھی صورتا جبریل ذریعہ حال داں کہ بی بی سربرا تہمت لگتا پاک انت، بلے منا اے گمان نیستا کہ منی بارہا اللہ تعالی قرآن مجید توکا وت منی صفائی پیش کا۔ چونیں بلاہیں شان آئی۔ یک آیتی نہ، 17 آیت اللہ تعالی وتی نبی عزت پلگارگ واسطہ، آئی صفائی واسطہ بیان کا۔ إن الذين جاءوا بالإفك عصبة منكم۔ بی بی فرمائنی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم سربرا وحی شروع بنت، واجہ اید پٹگا لگاں، سردی موسم ء، بلے واجہ اید چو مروارد ء پیما رچگا لگاں، ما زانت کہ نوں اللہ رسول سربرا وحی پیداک۔ ابو بکر صدیق خاموش، مات منی ہلاس بارے نوں چی بی اللہ نیمگا چی، بلے من گوشی مطمئن اتوں۔ 17 آیات اللہ تعالی پیش کتاں، بیان کتاں، وتی نبی ء را گوشتاں، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات أولئك مبرؤون مما يقولون۔ رب العالمین آخرا تمام واقعہ بیان کو، بی بی عائشہ صفائی بیان کو، آخرا اصولی بیان کو کہ پاکیزگیں جنین پاکیزہیں مردینانی واسطہ و پاکیزہیں مردین پاکیزہیں جنینانی واسطہ۔ او منی محبوب، تو کائنات ء پاکیزہ تریں انسان ئے، تئی لوگا ناپاکی کجا جاگہ کت کاں؟ تو دنیا ء توکا پاکیزہ تریں انسان ئے، تئی لوگی ہوں درسینا چہ پاکیزہ تریں۔ پرچا پاکا را پاک رسی، ناپاکا ناپاک رسی۔ او بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا انتخاب، بلکہ واجہ درسیں لوگیانی انتخاب اللہ تعالی نیمگا چی بوتا۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام واجہ فرمائن، منی کرا ات، یک گدی سرا یا چیزی سرا منا تصویر پیش داشت۔ من جست کو، اے کئے؟ گوشی، نزانے، اے تئی مستقبلا بوہوکیں لوگی ایں۔ تئی بانکیں لوگ ء، اے بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا۔ بی بی تصویر منا پیسرا جبریل ء پیش داشتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سربرا کہ وحی ختم بی، نو اللہ رسول منا گوشگ لگی کہ اما اللہ برأک، او عائشہ، اللہ ترا بری قرار داتا، اللہ ترا پاک گوشتا، اللہ ترا پاکیزہ قرار داتا۔ او مات گوشگ لگی کہ پادا واجہ دستاں بگر، واجہ شکرا بگر۔ بی بی عائشہ فرمائنی، ما ای ٹیم دگہ کیفیت آئے تو من گوشت کہ شما درساں منی گپ باور نہ کتگاں، ما واجہ دیما پاد نیائیں، ما اللہ رئی شکرا گریں کہ اللہ منی صفائی بیان کتا۔ حالانکہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا را اے مقام اللہ رسول صلی اللہ علیہ وسلم وجہ رستا، بلے چونکہ بی بی اے ٹیما مقام ناز تہایا، آ تمام مخلوقا چہ اے ٹیما کٹتگا، آئی تعلق گوں اللہ، ہمیں واسطہ آئی بندہ دیما نیات، آئی گوشت ما اللہ تن شکرا گری، دگہ مردمانی ما شکر گزار نہ بی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، آئی ءَ پدا سوگند وارت کہ منی ہمے تروزت کہ ما آئی ءَ را خرچ دیگا اوں، لاپ دیگا اوں، غریبی مسکینی صحابی و آئی ءَ منی لوگی، منی جنک ءِ بابت ءَ، اللہ ءِ رسول ءِ لوگی ءِ بارہ ءَ پروپیگنڈہاں چہ متاثر بوتا، لہذا نوں ما آئی ءِ سربرا وتی خرچ و درچا بند کنیں۔ نوں ما آئی ءِ سربرا وتی اخراجاتاں بند کئیں، آئی ءِ ذمہ داری ءَ بند کئیں۔ ساری ءَ ما لاپ و پچ داتا، نوں من نہ دئینی، من اللہ ءِ سوگندے، پرچا آئی ءَ اے پیمیں حرکتے کتا۔ رب العالمین قربان بی بی، فرمائیتی، ولا یأتل أولو الفضل منکم والسعة أن یؤتوا أولی القربی۔ اللہ تعالی فرمائنی کہ سوگند موارتیں فضیلت والیں مردمے، مزنیں مردمارا جلوہ نہ داں کہ سوگند بوارت کہ من وتی سیاد و وارثانی دیگا بند کتا، من وتی نزیکی مردمانا صدقہ نہ دئیں یا نیکی و احسانا بند کئیں، پرچا آئی ءَ منی گما بدی کتا۔ اللہ فرمائنی، الا تحبون ان یغفر اللہ لکم، شما معاف بکنے یکی دومی خطا و غلطیانی سرا، درگزر بکنے، آیا شما نہ لوٹے کہ رب العالمین شمارا معاف بکا؟ اگر شما لوٹے گڑا شما اوں دگرا معاف بکنے۔ ہر کس لوٹی کہ اللہ منا معاف بکا، منی غلطیاں درگزر بکا، گڑا تو ہوں دگرے گناہاں معاف کا۔ وتی باری ءَ ترا شات نبی، تو ہمے لوٹے کہ منی خطا، منی گناہ معاف کنگ بباں، گڑا وتی باری ءَ تو ہوں دگرانا درگزر کاں۔ اے اللہ تعالی ءَ ہمے حکم داتا۔ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اے آیت ءَ کہ اشکا گوشگ لگی، بلا، او منی پروردگار، من لوٹیں کہ تو منا معاف بکنے۔ و ہما پیم کہ ساریا ما حضرت مسطح رضی اللہ تعالی عنہ خرچ برداشت کتا، ما ہمے پیم آئی مسلسل خرچاں برداشت کنیں۔ تو من گوشت، اللہ تعالی معاف کنوکیں ذاتے۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.